السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. متابعي الكرام، mes chers élèves, prenez-vous livre الكتاب المدرسي أقصد على page 85. راح نشرح la phrase complexe avec parce que. راح نشرح la phrase complexe avec parce que. la phrase complexe وش معناها؟ قبل ما نبدأ الشرح نطلب منكم كيما راني نتعب وبلا مزيتي باش نوصل المعلومة للتلاميذ، الأكبر عدد من التلاميذ، s'il vous plaît من فضلكم abonnez et j'aime à les vidéos تاعي et partagez le maximum s'il vous plaît. راني نشرح كيما نقولوها من قلبي، والله أعلم بما أقوم به. نتمنى تعاونوني باش أنا نقدر نوصل المعلومات لتلاميذي الأعزاء باش بكل يفهموا إن شاء الله. واذا شفتوا لي فيديو تاعي يسهلوا انهم ديروا لهم ابوني اي بارطاج، ما تبخلوش عليا كيما راني ما نبخلش عليكم. لا فراز كومبلكس معناها الجمله المركبه، هي جمله مركبه من من جملتين او اكثر، من جملتين او اكثر. تكون الرابطه بينهما parce que هي اللي تربط بين الجمل. Alors, نبدأ نقرأ على بركة الله وراح نشرح كلمة بكلمة كالعادة. Les jardins الحدائق أو البساتين. Il est difficile de s'asseoir sur la pelouse des jardins car les déchets sont partout. On est obligé d'éviter les papiers de bonbons, de barres de chocolat ou les bouteilles vides. Il n'est pas facile de respirer parce que les ordures dégagent de mauvaises odeurs. Jean-François Noblet, Les déchets, Mélan Jeunesse, 2008, page 2. تعلمت باش نقرا على source comme d'habitude. قلنا أي نص عنده عنوان، عنده فقرات دي باراغراف، عنده تيتر عنوان، عنده كم من الفقرات، عدد من النومبر دو باراغراف، عنده كاتب نسميوه auteur، وعنده سورس مصدر استخرجنا منه واقتبسنا منه هذا النص. نحب التلاميذ تاعي يتعلموا هذا الشيء. راح نشرح البساتين أو الحدائق. Il est difficile de s'asseoir sur la pelouse des jardins car les déchets sont partout. يصعب الجلوس على أرضيات الحدائق أو البساتين لأن النفايات في كل مكان. On est obligé d'éviter les papiers de bonbons. نحن مجبرون على اجتناب الأوراق، الفضلات ولا الأغلفة التي تعتبر قمامة، لومبالاج تاع الحلوى، دي بونبون، دو بار دو شوكولا وأعمدة الشوكولاتة، أو لي بوتاي فيد أو القارورات الفارغة. Il n'est pas facile، ليس من السهل de respirer، من التنفس، ليس من السهل التنفس parce que les ordures، لأن النفايات dégage تبعث de mauvaises odeurs، روائح كارهة. Lis le texte puis réponds aux questions. قرينا النص مع بعضنا وفهمناه، سوف نجيب على الأسئلة. On a la question A. Pourquoi est-il difficile de s'asseoir sur la pelouse des jardins? نلاحظ pourquoi. Alors c'est une phrase interrogative. قرينا في الدروس السابقة les adverbes interrogatifs وعرفنا بلي pourquoi راهي واحدة من ظروف الاستفهام. Pourquoi et le point d'interrogation. Ce point d'interrogation راهو يدل على أن الجملة c'est une phrase interrogative. Très bien, bravo. Le type des phrases هذا النوع تاع الجملة interrogative، جملة استفهامية. مادامني طرحت السؤال pourquoi، الإجابة يجب أن تكون بلأن. pourquoi معناها لماذا، إذا سأجيب بلأن. لأن هي parce que، هي parce que. Alors لماذا يصعب الجلوس على أرضيات الحدائق؟ الإجابة في النص. Il est difficile de s'asseoir sur la pelouse des jardins car les déchets sont partout. لأن النفايات
في كل مكان. B. Pourquoi n'est-il pas facile de respirer? لماذا ليس من السهل أن نتنفس؟ هذه أيضا une phrase interrogative car il y a un adverbe interrogatif اللي تعلمناه. Il y a aussi le point d'interrogation. Bravo les élèves راكم قاعدين تفهموا فيها. لماذا يصعب التنفس؟ الإجابة دائما في النص. نبحث دائما عن الكلمات المفتاحية. Il n'est pas facile de respirer. Je cherche ce mot, cette expression, هذه العبارة في النص. وثم راح نلقى الجواب تاعي. ما نهزش السؤال اللي بدينا بها السؤال لادفيرب ما نهزوش، نحوس على الكلمة المفتاحية اللي بعد لادفيرب اللي بها نقدر نتحصل على الإجابة الصحيحة. وش قلنا؟ Il n'est pas facile de respirer. Voilà la réponse. Très bien. Il n'est pas facile de respirer. Parce que, لماذا? Parce que les ordures dégagent de mauvaises odeurs. لأن النفايات تصدر وتنبعث منها روائح كريهة. راح نشوفوا قاعدة مع بعض. وش هزينا؟ وش تعلمنا من كلمة parce que؟ وش تعلمنا عندما نطرح السؤال pourquoi؟ نهز وليداتي القاعدة. أنا راح ندير القاعدة من الكتاب تاعي. لاحظوا أني عندي نفس القاعدة تاعكم. Alors, retenir. Qu'est-ce que je retiens? وش راحين نتعلموا؟ Pour donner une explication, j'utilise. من أجل تقديم شرح أو توضيحات أستعمل ماذا؟ Parce que. أستعمل أو car. Parce que. car هادو راهم دي سينونيم مرادفات. parce que مرادفات car. إذن عندهم نفس المعنى ومعناهم هو لأن. هذه معناها لأن، هذه معناها لأن. عزيزي التلميذ قاعد تفهم فيا. example راح نعطيك المثال لتوضيح أكثر. Pourquoi nettoies-tu le quartier؟ لماذا تنظف الحي؟ لماذا أنت تنظف الحي؟ راح نجاوبوا je nettoie le quartier. شوفوا الإجابة je nettoie. أنا أنظف الحي car لأن les ordures attirent les mouches. لأن النفايات تجلب البعوض. أيضا إجابة أخرى je nettoie le quartier parce que. استعملنا نفس الجملة ولكن فقط غيرنا parce que عوضناها مكان car. إذن parce que et car ont le même sens. عندهم نفس المعنى. هما دي سينونيم. كي يعطيني سؤال ويقول لي عوض parce que أكيد راح نعوضها بكار. وكذلك العكس بالنسبة لكار نعوضها parce que. les expressions العبارات parce que et car expriment la cause. هاد العبارتين parce que et car على ماذا تعبر عن السبب. إذن تعبر عن السبب. parce que aussi أيضا كلمة parce que هي رابط بين جملتين. هي تربط بين جملتين. C'est pour ça سميناهم les phrases complexes. Très bien. On a des exemples. Je nettoie le quartier. أنا نظفت الحي. Les ordures attirent les mouches. النفايات تجلب البعوض. سوف أقوم بربط هذه الجملتين. مكان النقطة هنا ستصبح جملة مركبة من جملتين. الرابط بينهما هو parce que. Je nettoie le quartier parce que les ordures attirent les mouches. نتمنى من أنه القاعدة مشروحة وراني شرحتها كما ينبغي. تلاميذي الأعزاء راهي نفس القاعدة تاعي اللي هي في الكتاب. راني فقط حبيت نشرح من كتابي حتى تكون واضحة أكثر. وغالبا هذه هي القاعدة اللي نمدوها للتلاميذ في القسم يكتبوها في كراريسهم. alors نكملوا مع كتاب la page 85 الكتاب المدرسي. Deuxièmement, complète les phrases par, parce que.
سوف نكمل الجملتين بواسطة parce que. Les animaux sont en danger. الحيوانات في خطر parce que les sachets en plastique les étouffent. لأن الأكياس البلاستيكية ما الذي فعلته؟ خنقت الحيوانات التي تتناولها، لأن بعض الحيوانات تتغذى على الأعشاب وغالبا ما تبتلع الأكياس البلاستيكية. Les plantes meurent. Les plantes meurent. النباتات تموت parce que les déchets sont jetés dans le jardin. لأن النفايات مرمية في الحديقة. كما درنا parce que بإمكاننا أيضا وضع car. راح نقرأ لكم الجمل بواسطة car. نجد أن المعنى لا يتغير. Il reste le même sens. Les animaux sont en danger car les sachets en plastique les étouffent. Les plantes meurent car les déchets sont jetés dans le jardin. Très bien. Alors فهمنا بلي parce que راهي تعبر عن السبب. للتعبير عن سبب ما نحطو parce que. أيضا parce que تجيب على السؤال pourquoi. Très bien les élèves. Voici les images. Voici les images ou bien les éléments périphériques qui nous aident à bien comprendre. بربي إن شاء الله راحين نفهموا كيفاش نعبروا على الصورة باستعمال السؤال pourquoi. Pourquoi. Alors, on regarde les photos. لاحظوا الصور جيدا. ماذا نلاحظ؟ Il y a des gens qui portent le rongé. Voilà, dans l'image qu'elle est à gauche. Il y a des gens. نطرح السؤال. كيف نقول؟ بواسطة pourquoi. Pourquoi ces gens sont dans la rue? لماذا هاد الأشخاص راهم في الشارع؟ Ou bien pourquoi ces gens sont dans le quartier? لماذا هؤلاء الأشخاص هم في الحي؟ نقول pourquoi? Parce que ils sont en train de nettoyer. Voici. عندهم les outils pour nettoyer le quartier ou bien la rue. Très bien. La deuxième image, les gens qui portent le bleu. Pourquoi ces gens sont à la plage? لماذا هؤلاء الأشخاص هم في الشاطئ؟ Parce que il y a beaucoup d'ordures. Ils sont en train de nettoyer. لأن هناك العديد من النفايات وهم يقومون بتنظيف الشاطئ. الجمل راني كتبتها العزيزي التلميذ. Pourquoi ces gens sont dans la rue؟ بالنسبة للصورة الأولى. Pourquoi ces gens sont dans la plage؟ بالنسبة للصورة الثانية. نتمنى تكون واضحة. ننتقل إلى ما هو مهم أو ما هو أهم. Écris 3 phrases. نكتب 3 جمل pour expliquer à tes camarades حتى تشرح لزملائك pourquoi la terre est en danger. لماذا الأرض في خطر؟ عطانا كيف نبداو. La terre est en danger parce que باستعمال l'expression parce que. عندنا 3 جمل. ها هي الجمل العزيزي التلميذ. La terre est en danger parce que les déchets sont partout. الأرض في خطر لأن parce que les déchets sont partout. كما قلنا نقدر نعوضوها car. L'expression car. Alors, la pollution met la terre en danger. التلوث يضع الأرض في خطر أو يجعل الأرض في خطر. Car, يعني هنا استعملت car nous ne jetons pas les ordures dans les poubelles. تعمدت نستعمل car باش ما ينساش التلميذ بلي parce que c'est la synonyme de car. راهي مرادف car وبلي يقدر يستعملها في مكانها. نشرحها الجملة. La pollution معناها التلوث. التلوث هو الذي يهدد la terre الأرض. La pollution تجعل الأرض في خطر لأننا لا نقوم برمي النفايات في الحاويات المناسبة. Il est difficile de respirer. هو من الصعب التنفس. Pourquoi?
parce que il y a de mauvaises odeurs. Parce que il y a de mauvaises odeurs. خلصنا الجمل في 3. أنا يهموني بزاف هاد الجمل. هادو الجمل راهم يقدر بزاف التلميذ يعبر بهم، يدرب عليهم في المنزل، يكتبهم بليزيوغ فوا كيما راني أنا نستعمل مع ولدي. أنا تاني راهو في السنة الخامسة، يستعملهم ولو كان يحفظهم. المهم يهز ولو كان كلمة 2 في اليوم. نأكد لكم بلي الوضعية راح تكون من أسهل ما يكون ليه. وهاد الدروس هذه راهي تتبعوا حتى الأولى متوسط، خاصة هذا موضوع التلوث و لا بروتيكسيون دو لا ناتور. نتمنى من اللي راني شرحت الدرس كما ينبغي. نتمنى أيضا تعاونوني بلي جيم إلى ابونمون سيل فو بلاي. كما نتمنى تبارطاجيو لو ماكسيموم باش تعموا الفائده. صحيح كاين قنوات بزاف تعليميه، لكن كل تلميذ كيف راح يفهم على هذاك الاستاذ، وكل استاذ كيف طريقته في شرح الدروس. رانا كملنا الدرس. ايضا نتمنى انكم تقوموا بتعديل نوعيه الصور، لاني قد نصور بطريقه جد واضحه. راني نستعمل تطبيق جد واضح لأخذ الفيديوهات وتصويرها. أرجو التعديل الفيديو قبل الدخول وقبل إعطائه للتلميذ حتى يتابع الشرح. شكرا على المتابعة وإلى اللقاء. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.